تو منا شات نہ بئے، درد منا شات نہ بنت۔ تو منا شات نہ بئے، درد منا شات نہ بنت۔ تو منی ساہ و نپس، درد نپس گیر منی۔ تو منی ساہ و نپس، درد نپس گیر منی۔ چون دستونک گلین ایر و کلمپر گوارنت۔ گوں منا وابی ء دیوان نہ کنت ایر منی۔ گوں منا وابی ء دیوان نہ کنت ایر منی۔ شروع کناں گوں اللہ ء مزنیں پاکیں نام و یات ء۔ امیت کناں ہر جاگہ ہست ئے دراہ و ڈڈ و سلامت بات ئے، سکی و سوری مہ گندات ئے۔ منتواراں چہ شمارا کہ مدام میار جلی کن ئے، مہمان نوازی کن ئے، میار جل ء چارتاں۔ اے شئیرے کہ من وانت چہ استاد سید ظہور شاہ ہاشمی ء کہ یک مزنیں ادیب و نامداریں شاعرے مئے بلوچستان ء کہ شما اے واجہ ء نام درستاں اشکتہ و انچو ہم گوشنتی کہ بلوچی زبان ء پت گوشگ بیتیں۔ اے شئیر چہ استاد سید ظہور شاہ ہاشمی ء۔ و مرچی مارا یک مہمانے ہستیں، یک ادیبے و شاعرے ما دعوت کتہ، انشاءاللہ دیمے بارہ کئیت، لوٹیں کہ واجہ ء گپ و تران کنیں، گوں ما ہور و ہمراہ بہ بیتاں۔ بلے منتواراں کہ گوں ما ہور و ہمراہ اتاں، مئے مہمان اتکہ و لوٹاں کہ واجہ وتی پجار بکنتاں، شمئے عمرہ چنت سالیں، شمئے نام کے و شما کجے مردم تاں، اے بابت ء مارا سرپدی بدیتاں۔ گال ء بندات گوں تئی نام ء کہ بیت، کچل انت ہم چو شکر تاما بہ بیت۔ تو ہمائے کن کنے بنتیں یکون، تو ہما کہ ہرچی تئی نام ء بہ بیت۔ منتواراں ندیم جان تئی کہ ترا مدام گوں مارا مہر ہست و منتواراں میار جل ء کہ مارا شرف بخشات و وتی دیوان ء تہا لوٹائینت۔ من طارق شہزادہ، طارق جہانگیری، چہ پلیں دشتیاری و باگیں نگورا۔ عمر ء جست کو من اگر سجل ء حساب ء من بگوشاں 1/6/55، بزاں کہ منا 45 سال ایں اگر رد مہ باں۔ او منی کارجاہ، تو منی کار جست کو، ما آموزش پرورش توکا مشغول آں۔ او یک چک درس دیگا یا استاد من گوشاں، البت ما اے لفظ استاد ء وتی واسطہ باز چی نہ زاناں، بلے چاگرد مہر ایں کہ منا استاد نام ء توار جناں۔ منی کارجاہ دبیرستان رازی نگور و خلیج فارس کالبر ایں و ما نودربراں درس دیگایاں و اے منی پجار ایں۔ بلے واجہ منتواراں چہ شمارا کہ مارا بار دات و اتکے ہم دیوان بیت مئے۔ باز وش، ما منتواراں شمئے۔ مارا بگوشتن کہ شاعر چی ایں و شاعر چہ کسی ء گوشنتیں و شما وت چنچو مدتیں اے پڑا کار کنگتاں؟ بلے ندیم جان، شعر منی ہیال ء توکا اے شنگ و شانگیں لفظانی یکجا کنگ، آیاں نظم دئیگ، آیاں وزم دئیگ، آیاں سینگارگ و یک ہیالی ء وشیں وڑی ء شنگ کنگ ء ایشی ء گوشاں شاعری، ایشی ء گوشاں شعر۔ جی ہاں۔ و شاعری چتو کہ شاعری ہر انسانے کہ یک حالاتے آئی تہا کئے، و من ہنچو بگوشاں، داں انسانے عاشق مبی، آ شاعر بیت نہ کن۔ و یک کسے کہ لوٹی وتی اندر ء مارشتاں، اندر ء احساساں درشان بکنت، آ یا ایشیں کہ آیاں شاعری ء شکل ء لکیت یا آیاں ردانک و نثر ء شکل ء لکیت۔ و ہر کس وتی ہیال ء توکا۔ و شاعری ہمے احساسانی نظم دئیگ و آیانی یک وشیں شکلی ء آرگ، آیاں ردیف دئیگ، آیاں قافیہ دئیگ، ایشی ء گوشاں شعر۔ و شاعر ہما کسیں کہ ہمے لفظاں گوں کئیت، ہنر نمائی کن، اے لفظاں کمائی و چاگرد ء دیم ء پیش کنت و چاگرد ء دلانی توکا جاگہ کن۔ و دومی جست شما اے کت کہ تو کدی ادب ء پڑا اتکگے؟ چوناہا منی ہیال ء توکا ہرچ بلوچ زہگے یا ہرچ انسانے آ باید ادب آئی ء وجود ء تہا بہ بی، آئی اندر ء تہا بہ بی۔ داں انسانے کہ گونڈی ء کسانی ء شاعر مہ بی، آ مزنی ء شاعر بیت نہ کن، بلکہ تو اے جست ء کنے کہ چون کسانی ء شاعر بی؟ اے شاعری منی ہیال توکا مردم کہ پیداگ بی، ایشی رگ و بندانی توکا اے موجود ایں۔ لہتینی ظاہری کنت و لہتی ظاہری نہ کنت۔ و من شاعری منا کسانی ء چہ دوست بیتا و من نور محمد نورل باز گوش داشتہ و مزنیں شاعرانی، استاد نور محمد نورل و مزنیں شاعرانی شعر من گوش داشتگاں۔ بلے ادب ءِ پڑ ءَ آیگ، بلوچی وانگ، بلوچی لکھگ و بلوچی ہبر و خیر من بلوچی چکے آں، بلوچی لوگے ءَ چہ پیداک بیتگاں و ظاہر ایں من بلوچی ہبر و کناں، بلے اے کہ من بیایاں بلکھاں و بواناں، ادا من یک مردمے ءَ سکین دات و من ادا آئی نام ءَ گراں و آئی منتواراں کہ ہمائی مہرانی بدولت، ہمائی سر و سوجانی بدولت مرچی من لکھاں و مرچی من بلوچی واناں۔ آ واجہ عبدالستار میاں ایں کہ آ واجہ رودرتکی بلوچستان ءَ جیونی ءِ نندوکیں مئے وتی مردمے۔ اے واجہ ءَ من باز سکین دات و ما ہمائی مہرانی باز منت، لک منت، آئی ءَ ہمدا چہ سلام پیش کناں۔ آئی ءَ من ءَ ادب ءِ پڑ ءَ آورت۔ و شاعری ءَ چون ما اتکاں، چوناہا من ءَ کسانی ءَ شاعری ءِ شوق بیتا۔ من و استاد عبدالماجد جہانگیری کہ تو آئی ءَ شر زان ئے، ما کسانی ءَ ہمراہ ہملیب بیتگیں۔ ما وتی وڑا شاعری کتا، نہ بلکہ مئے شاعری انت کہ وزنے نہ بیتا، آ رنگیں سنگے نہ بیتا، آ رنگیں جہلانکی نہ بیتا، بلے ما شاعری کتا۔ بلے اے کہ شاعری ما انیگیں وڑا چو ما بیائیں شاعری ءِ توکا، ایشی توکا ہم ما یک مردمی نام ءَ ضرور گراں کہ ہمائی شعرانی اشکنگا و آئی شعرانی من سک آئی شعر پسند بیتگاں و ہمائی شعرانی گوش دارگا منی توکا حب چست بیت کہ ما یک شریں وڑی وتی شاعری ءَ دیما ببراں۔ آ واجہ ارشاد پرواز ایں۔ واجہ ارشاد پرواز ءَ شما درست زانے، بلوچستانی زان، بلکہ دنیای مرچی باندا زان، واجہ تربت نندوکیں، کیچ سنگانی سر نندوکیں۔ آ واجہ چو بھی منی غائبانہ استاد بیتا۔ ہمائی شاعری اشکنگا گوں ما شاعری پڑا اتکگاں و اے وڑا ما شاعر جوڑ بیتگاں۔ و چنچو وہدے ما شاعری کنگا آں، حقیقت اش کہ من وتی جندا ہم بلکہ آئی سالانی انداز معلوم نہیں، بلے من دیر شاعری کنگا۔ ایش کہ شاعری منی چاگرد ءَ پسند بہ بی، نی آئی ءَ چاگرد بزاں، بلے ما وتی قول ءَ ہما زرد ساسارگ ءَ شاعری بندات کتا و انشاءاللہ کہ ما وتی شاعری ءَ دیما ہم براں۔ اللہ ترا سلامت بکنت و استاد ارشاد پرواز شما نام گپت، مزنیں بلند آوازیں مزن نامیں شاعر الم، الم، الم۔ بلوچستان و استاد حیال منی جند بھی سک وش بی آ شعر کہ نور خان وانتگاں و دگہ باز، باز۔ گلکار وانتگاں، من باز پسند بیتگاں۔ یکے گوشی ما کایاں، ہما وڑا کہ شما گوشت، یکے لوٹی کہ ما کایاں شعر یاد گراں۔ و آیا تئی ہیال ءِ تہا اے چیز ذاتی اے کہ مادر موجود یا انسانی مارشتاں گوں ہوریں ہواریں یا اناں کہ برو تلاش بکنتیں، کتاب بوانی یا استادی کرا برو، انچو کہ شما گوشت، اے بابت بھی مارا سرپدی بدیتا۔ ما چو پیش ءَ ترا گوشت، ندیم جان، شاعری انچو میر احمد دانی یک بندے گوشی کہ میر شاعری آسان نہیں، کوشش بکن تو انگتا۔ شاعری ءِ توکا کوشش باز لوٹی، بلے شاعری ءِ کوشش ءَ چہ پیسر ترا شاعر بئیگ لوٹی۔ چون تو شاعر بئے؟ دانکہ تو عاشق مہ بئے، شاعر نہ بئے۔ البت منی ہیال ءِ توکا دو چیز انسان ءَ شاعر کن۔ جی ہاں۔ یکے عشق، یکے نفرت۔ چتو عشق و نفرت؟ و شاید تو گوشے نفرت چون؟ عشق تو مات ءِ واسطہ شاعری کنے، جب تک تو مات ءَ دوست مدارے، دانکہ تو مات ءَ دوست مدارے، وقت اے دوستی و محبت ہے کہ تو مات ءِ واسطہ شاعری کنے، پت ءِ واسطہ شاعری کنے، گہار ءِ واسطہ شاعری کنے، برات ءِ واسطہ شاعری کنے، او بلوچستان ءِ واسطہ شاعری کنے، وطن ءِ واسطہ شاعری کنے، او وتی مہگونگیں دوستیگے واسطہ شاعری کنے، اے مہر ایں کہ ترا اے چیز پرمائی۔ گڑا زانگ بی دانکہ عشق مہ بی، داں احساس مہ بی، و اے اندر مارشت دانکہ درشان کنگ مہ باں، اے شاعری شکل نہ۔ و نفرت چون؟ ترا دشمنی بہ بی، دشمنات چہ ترا باز بد بے، تو ظاہر ایں وتی شاعری توکا کائے آئی ڈوبارے، آئی ظلماں، آئی زیادیاں، آئی بدی کہ گوں ترا کتگنتی، ایشاں ہم تو شاعری توکا کارے۔ او اے وڑا تو شاعر جوڑ بئے۔ بس منی گپ ءَ عکس، مختصر کناں اے واسطہ، اے وڑا کہ داں کہ کسے عاشق مہ بی، آ شاعر جوڑ بیت نہ کن۔ او شاعر زوریں چیزے نہ ایں۔ او یک کسے بگوشی کہ من بیایاں، مثلاً من بیایاں حافظ یک بندیا بیایاں کمکے اینگر آنگر بکناں، جہل و برز بکناں، او بیایاں مردم دیما آ فوری زان، مرچی مردم چالاکیں زان کہ اے حافظ ءِ گیشی ءَ، اے ہما، منا معاف بکن، دزی حساب بی۔ پرچہ شاعری یک چیزے کہ گوشاں دانکہ تی جان بند بند مسراں، دانکہ تی رگ و ریشگانی توکا جنزے پیداگ مبی، تو شاعر بیت نہ کنے۔ و شعر ہما وہدی وش بی، شعر ہما وہدی چاگرد ءَ دوست بی کہ آ چاگرد ءِ جان ءِ پٹاں بال بدا، آئی اندر ءِ جنزاں چست بکن، آئی بگریوائینی، آئی بکندینی۔ ہما وہدی تئی شاعری مردماں دوست بی، ہما وہدی تو شاعر، شریں شاعرے بیت کنے کہ تو وتی دیم ءِ مردماں بگریوائینے، وتی دیم ءِ مردماں بکندینے، وتی دیم ءِ مردماں بسرینے، وتی دیم ءِ مردم ءِ ہما اندر ءِ جنزاں چست بکنے۔ دیم ءِ مردم ترا گوش بداری، دیم ءِ مردم تئی دیم ءِ شاعری ءِ انتظار بکن، کدی بھی پدا وتی دردانگیں گالاں درشان بکن۔ آ تئی شاعری ءَ بفہمی، آ تئی شاعری ءَ ہر جا ترنم بکن، بازار روگی تئی شاعری ءَ بگوشی، دپگالی بکن۔ انچو کہ مرچی مبارک قاضی صاحب ءَ ما ہر جا گوش داریں و آئی ءَ گوشیں، ارشاد پرواز صاحب ایں، علی بخش دشتیاری ایں، غلام بہار ایں، و ہر شاعرے کہ مارا شمارا دوست باں، آیانی شاعری تو گندے چاگرد توکا کارمرز بیگا ایں۔ و مرچی باندا ہم کارمرز بیگا، باندا تا بلکیں اے مئے شمئے ہما بتل جوڑ باں، ضرب المثل جوڑ باں، و ہر کس آیاں وتی، مرچی یک ملائے وہدے واز کن، وتی وازان توکا شاعری کاری، مولانا عبداللہ ءِ کاری، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ کاری، ہر کسی ءِ کاری، زانگ بی کہ آ واجہانی شاعری ایشی دل ءِ توکا جاگہ کتا، ایشی ءِ دل ءِ بند بنداں گوں گرنچ وارتا کہ مرچی باندا اے آئی شعر ءَ سمجھی و ہر جا ایشی شاعری ءَ شنگ کن۔ پس شعر، شاعر ہما وہدی شریں شاعرے بیت کن و شعر ہما وہدی شریں شعرے بیت کن کہ دیم ءِ مردم ءِ جان ءِ پٹاں بال بدا، دیم ءِ مردم ءَ پسند ببی، دیم ءِ مردم آئی ءَ بسمجھی، دیم ءِ مردم آئی ءَ گوش بداری، دیم ءِ مردم وتی زندگی ءَ آئی ءَ کارمرز بکن۔ بلے استاد، ترا چہ باز منت واراں۔ استاد طارق جہانگیری ہم انچو وتی ہم گوشت، یک ماسٹرے، معلمے و ٹیچرے، اے چیزاں گیشتر زانت و اے مدتے کہ شعر و ادب ءِ پڑ ءَ کار کنگی، الم واجہ ءِ علم و زانت و کل مئے آگاہی باز۔ استاد، ترا وتارا کجام شاعر گیشتر دوست بی؟ من زاناں ترا ماجد و سک دوست بی، بغیر چہ ماجد ترا کئے دوست بی؟ چوناہا اش کہ منا ہر کسے، من گوشاں، ہر کسے کہ شاعری بکن، منا آ دوست بی۔ ہر کسے کہ قلم ءَ وتیگا سیاہگاں اے تاک ءِ تہا کاریت و آیاں رنگ دا، شکل دا، و آئی ءَ اے رنگ و شکل دئیگا یک قول پارسی اگہ ہدفے بہ بی، آ منا دوست بی۔ بلے مرچی باندا تو گندے شاعر باز ایں، انچیں شاعر ایں کہ او لبزاں گوں بلکیں ہنر نمائی کناں، چاگرد دوست مہ باں۔ بلے چوناہا منا ہما شاعر دوست باں کہ آیانی شاعری ءَ چاگرد ہم، جامعہ ہم پسند بکن۔ و تو نام گرگ اگر لوٹے، من درست دوست باں، بلے اگر من نام بگراں، من مبارک قاضی صاحب دوست بی، ارشاد پرواز دوست بی، منیر مومن و من سک باز دوست بی، ما یارواد وانا۔ و امیر دوست، نوکیں شاعراں چہ منظور بسمل، گوستگیناں بل کہ آ وا من وا دوست بیتگاں، سید منی وا پیر ایں، سید منی، من ہرچی بگوشاں سید بارے کم ایں۔ آ سید من نگوشاں کہ سید، چو بی من گوشاں کہ سید ءَ جدا کن، سید ءَ جدا کن، سید بارے من گپ مکناں۔ پرچہ سید یک منی ہیالان توکا یک سلطانے، یک شاہے کہ آ کسا گوں ما آئی ءَ درور نہ دیاں۔ و اے نیمگا منا غلام بہار دوست بی، علی بخش دشتیاری کہ آ منی استاد ایں، منا سرسوج باز کن۔ و مولی پیک منا سک دوست بی، مولی پیک یک باز شریں شاعرے۔ منیر نور چہ پسمندرا، آئی شاعری باز وشیں۔ اے منا دوست باں و چوناہا منا ہر کسے وش شاعری کہ منا دوست بی۔ استاد گوشی منا درست دوست باں، من ہم بھی دوست بی کہ تو انی یک شاعرے مئے گندوکانی واسطہ شنگ و تالان بکنے۔ ندیم جان، شعر و چوناہا باز ایں، بلے آ شعرے کہ من لوٹاں بواناں نی منی ہیال ایں، ایش کہ برہنگ انت مارشت بند دروازگاں۔ جی ہاں۔ برہنگ انت مارشت بند دروازگاں، ہر کجا لونجان انت تن دروازگاں۔ پہ تئی کل ءِ دریگ ءِ پروشگا برتگ ہر رنگ پند دروازگاں۔ نیتاں سرپد نئے دنز و مجے، نیتاں سرپد نئے دنز و مجے، اے وڑا ندراں مکند دروازگاں۔ ہر دمان دیوال جنزان انت گوشے، ہر دمان دیوال جنزان انت گوشے، ہر دمان تو ہم برند دروازگاں۔ باطن ءِ مردم کہ طارق جہ بجنت، باطن ءِ مردم کہ طارق جہ بجنت، یک دمانا ژند کنت دروازگاں۔ او برہنگ انت مارشت بند دروازگاں، ہر کجا لونجاناں تن دروازگاں۔ بلے استاد منتواراں، وشیں شاعری، اللہ ترا سلامت بکنت۔ تئی منتوار۔ باز شاعر ہست وتی ہیالاں درشان نہ کناں۔ من نزاناں اشاں ترسیت یا وا ایوا نہ لوٹاں کہ اشاں مردم و مئے چاگرد مگوشی کہ اے پلانی شاعر ترتا، اے کئی واسطہ شعر لکھگیں، اے چیا شعر لکھگیں، اے بابت ءَ تئی حیال چی ایں؟ منی حیال ءَ ندیم جان، چوشیں مردمے مرچی باندا در نہ کہ آ وتی شاعریانی شنگ کنگ ءَ بہ ترسی۔ پرچا نی مرچی باندا انچیں زمانگے اتکگ کہ ہر کہ لوٹی یک مشہور بہ بی، ہر کہ لوٹی آئی مردم پجا بیاراں۔ و ہر کس کہ لکھی آ زیت مرچی باندا انسٹاگرام دوریں، واٹس ایپ دوریں، ہر کس وتی اگر دگرانی واسطہ شنگ نہ کن، بلے وتی ہما پروفائل سرا، وتی اسٹیٹس سرا اشاں ایر کنتیں۔ بلے پدا ہم بیت کن کسانی ہستاں کہ آ وتی شاعری شنگ مکناں۔ و منی حیالا چوشیں مردم ہمے مارنت کہ مئے شاعری ءَ بلکیں چاگرد قبول نہ کن، آئی ءَ پسند نہ کن، او بلکیں مردمانی پسند نہ باں۔ درحال اے منی حیال توکا اے یک غلطیں پگرے، ہر کسی شاعری ءَ کن۔ او اگر اے فہمیت کہ منی شاعری گران نہ، منی شاعری توکا سنگینی نے، منی شاعری توکا سنچ نیستاں، منی حیال اشیں کہ آ اے شاعری ءَ وتی یک استادی واسطہ پیسرا روان بدا۔ او آ کچ و کیلکاں، آ وزناں چاریتی، آ ردیف و قافیاں چاریتی۔ چوناہا مرچی شاعری توکا مردم ردیف و قافیہ پابند ہم مہ بی، شاعری و وڑ وڑیں شاعری ہستیں۔ او آزاد شاعری ہم کت کن۔ او بلے استادی ءَ کہ پیش داری، آ رندا کہ استاد ءَ کہ آئی ءَ مطلب اشی کہ جہل و برزی گپتاں، او استاد ءَ گو کہ شریں شنگ بکن۔ بلے ہما مردم شنگ نہ کناں، منی حیال توکا آ ہمے سرپد باں کہ مئے شاعریاں توکا آ رنگیں چیزے کہ باید بہ بی و چاگرد آئی ءَ پسند بکن نیستیں۔ اگر نہ، مرچی باندا کس نہ لوٹی کہ آئی شاعری شنگ مہ باں۔ شاعر اشی تو چون منا دلجم کنے، تی جند وت دلجم نہ ایں۔ آ دلجم نہ آں، گڑا وتی چیز شنگ نہ کناں۔ وگرنہ چوشیں دگہ منی حیال توکا کم ایں کہ آ وتی شاعری شنگ مہ کناں۔ بلے استاد، منتوار شما حیال چے و منتوار چہ ایشی ءَ کہ شما اتکے مئے برنامہ ءَ میار جل ءَ مارا وہد دات و شمئے ہبر من سک باز وش بیت۔ باز وش، منتوار۔ شمئے وتی حیال وشیں حیال ایں۔ اور اشیں کہ من لوٹاں کہ شمئے وتی آخری گپ و تراناں گوں مردماں بکنتاں۔ اے طارق صاحب، اے ہم کیمرہ۔ او گڈ سرا ہم من چہ شمارا ندیم جان کہ ترا مہر ءَ مدام گوں مارا و چہ میار جل ءَ باز باز منتواراں و من امید کناں کہ اے واہگے کہ میار جل ءَ زرتا پہ بلوچی دود و ربیدگ ءِ دیمروئی ءِ واسطہ وتی واہگ ءِ سرمنزل ءَ سر بہ بیت و ہما جہدے کہ کنگیں، اے جہد ءَ وتی گیش چہ گیش دیما بہ با و ہما حیالے کہ داشتگی، انشاءاللہ کہ آئی حیال پیلو بہ بنت و بلوچی ءِ واسطہ یک مزنیں جہدے کہ کنگیں، وتی جہد ءَ انشاءاللہ پہ سرجم و دلجم و برجم سوبین بات۔ اے برابر ایں۔ بعد وتی پجاراں بکن۔ ہاں۔ و نام خدا بوان انگو۔ آؤ، اولتر شاعرہ چون۔ شروع کن۔ گال بندات گوں تئی ناما کہ بیت، کچل انت ہم چو شکر تاما بہ بیت۔ تو ہمائے کن کنے بنتیں یکون، تو ہما کہ ہرچی تئی ناما بہ بیت۔ منتواراں ندیم جان تئی او میار جل ءِ کہ شما منا شرف بخشات و وتی دیوان ءِ تہا لوٹائینت۔ باز باز شمئے منتواراں۔ من طارق شہزادہ یا ہما جہانگیری چہ پلیں دشتیاری و باگیں نگورا۔ او عمر جست تو من کت، من سجل حسابا 1/6/55، بزاں کہ من 45 سال ایں۔ او من انی منی کار ہمشی کہ من درس دیگایاں، آموزش پرورش توکایاں۔ او منی کارجاہ دبیرستان رازی نگور او دومی خلیج فارس کالبریں، ما انی ہمود مشغول انت و درس دیگاں، گوں نودربراں گلائیش آں۔ و امید ایں کہ باندات رژنائیں پہ وتی نودربراں بیاریں و ہر استاد ہم باید کوشش بکن۔ البت منا چاگرد استاد نام توار جاں کہ من وت ای چیزا وتی واسطہ شات نہ داناں، بلے خیر آئینی مہریں و پجارے کہ پت کناں، ہمے پجارے کہ من گوشت۔ استاد جان، منتواراں چہ شمارا و منتواراں چہ وتی برات و گوارانی کہ مدام میار جل ءَ چاراں و گوں ما ہمراہداری کننت۔ انشاءاللہ ہر جاگہ ہستے مواظب وت، وتی خوبیانی، وتی بچکندے ببیتاں۔ وشیں واہگاں پہ شما واسطہ من لوٹوکاں۔ اللہ ءِ میار و باہوٹتاں۔